الحمد لله حمدا كثيرا كما أمر. والصلاة والسلام على سيد البشر. ونشهد أن لا إله إلا الله وحده وحده. لا شريك له ولا نظير له ولا وزير له. لا جد له ولا ند له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا وأكملنا وأجملنا وأحسننا ومولانا محمدا أحمد عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا. ولكن أكثر الناس لا يعلمون. وقال تعالى في مقام آخر: إن الدين عند الله الإسلام. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما أنا لكم مثل الوالد لولده، أعلمكم إذا أتيتم الغائط، فلا تستقبلوا القبلة ولا تستدبروها. صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. درود شریف بوانیں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ منی محترمیں، قابل صد احترامیں، نوجوان و کماشیں دوست و واجہاں، مروچی 15 نومبر 2024 عیسوی، ما اور شما جمعہ نمازا چہ پیسر قرآن و حدیث مختصریں درسے توکا شامل انے۔ دعا بکنے اللہ رب العالمین مئے گو شمے حاضری آرا وتی بارگاہا قبول بفرمائنی۔ انچو کہ گوستگیں جمعہاں نبی مکرم محسن عالم صلی اللہ علیہ وسلم ءِ جسم اقدس و ذات مقدس ءِ بارہا چیزے گفتگو شمے گوشگزار کو۔ مرچی ان شاء اللہ تعالی واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عقل مبارک ءِ بارہا قرآن و حدیثا چہ چیزے معروضات شمے دیما پیش کناں کہ اللہ رب العالمین ءَ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را چنچو عقل مندی اور ہوشیاری عطا فرمائینتا۔ اے و ہر مسلمانے کہ آئیا کلمہ ونتا اور نبی صلی اللہ علیہ وسلم ءِ گوما آئیا را محبت ہا، دوستی ہا، ہر یکی زان کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ عقل ءِ مقابلہ ہا، واجہ ءِ عقل مندی و ہوشیاری ءِ مقابلہ ہا کس کت نہ کن۔ پرچا کہ اللہ رب العالمین ءَ واجہ ءَ را بے مثالیں پیغمبرے بنائینتا اور با کمالیں پیغمبرے بنائینتا۔ اے گفتگوانی واسطہ قرآن کریم ءِ ہما آیت کہ ما خطبہ ءِ توکا شمے دیما تلاوت کو، ہمائی ءَ چہ وتی گپ ءِ ابتدا کناں کہ اللہ رب العالمین ءَ واجہ ءَ را تمامی دنیا ءِ واسطہ یک بے مثالیں پیغمبرے بنائینتا، دیم داتا، انچو کہ عقل مند، ہوشیاریں مردم واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذات ءَ را بسمجھیت و بفہمی اور واجہ ءَ چہ سبق حاصل بکن۔ خداوند عالم ءَ فرمائینت، وما ارسلناک الا کافۃ للناس۔ اے منی پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم، من رب العالمین ءَ ترا را تمامیں دنیا ءِ واسطہ پیدا فرمائینتا، تمامیں کائنات ءِ واسطہ ترا ما کافی و شافی بنائینتا، دیم داتا۔ دنیا ءِ توک ءَ ہما مریض کہ آ چاہے جسمانی مریضے، من ربا ترا آئی واسطہ شفا بنائینتا دیم داتا۔ اور دنیا ءِ توکا ہما مریض کہ آ باطنی مریضی، آئی دل مریضیں کفر و شرک وجہ چے، آئی واسطہ بھی ما ترا را شفا بنائینتا دیم داتا۔ ولكن أكثر الناس لا يعلمون۔ لیکن اکثر مردم ترا را نزاناں، تئی ذاتا چے واقف نیاں، تئی کلام و گفتگوا چے واقف نیاں۔ نو واجہ را اللہ پاک کہ دنیا ءِ توکا دیم the, نو واجہ امتی دو قسم امتی۔ یک امتی آرا امت دعوت گوشاں اور یکی آرا امت اجابت گوشاں۔ امت دعوت تمامی دنیا ایں، یعنی واجہ دعوت، واجہ پیغام ہر انسان آرا سر بی، چاہے آ کافرے، چاہے مشرکے، چاہے یہودی، چاہے نصرانی، آ بھی امتی ایں، بلے آ امت دعوت ایں۔ اور یکے است امت اجابت۔ امت اجابت ہمائیں کہ آیا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعوتا را قبول کو، آیا قرآن گپا را زو، آیا رسول انور صلی اللہ علیہ وسلم نصیحتانی سرا عمل کو، آیا را گوشاں امت اجابت۔ اے وقتا ما و شما امت اجابت نے کہ ما واجہ دعوتا را قبول کتا۔ اجابت معنی قبول کنگ۔ نو دو امت بوتاں۔ اللہ پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم کافرانا دعوت دیگائیں۔ کافر قسم قسمیں شگان واجہ را جنگاں اور کدی کدی واجہ را گوشگائیں، بے عقلیں انسانے، ایشی گوما گپ مکنے، اے مجنون و دیوانے انسانے، ایشی گوما گپ مکنے۔ نو رب العالمین فرمائیں، نون والقلم وما يسطرون۔ اے منی پاکیں پیغمبر، تو پریشان مبو، منارا نون قسم۔ مفسرین کرام فرمائنا، دریائے توکا ہما ماہیگ، تمامی ماہیگانی سرداریں۔ چہ دنیا ہر چیزے را اللہ سرداری داتا۔ قرآن تمامی کتابانی سردار، منی و تئی نبی تمامی نبیانی سردار، بیت اللہ تمامی مسجدانی سردار، مسجد نبوی تمامی مسیتانی سردار۔ ہمے وڑا رب العالمین دریائے توکا بھی یک ماہیگے بنائینتا، تمامی ماہیگانی سرداریں۔ اللہ پاکا ہما ماہیگے نام گے کہ نون والقلم وما يسطرون۔ من ربا ہما ماہیگے قسمیں، من ربا ہما قلمے قسمیں کہ آیا اولی سرا بسم اللہ را لکھے۔ من ربا لوح محفوظ قسمیں۔ اے منی پاکیں پیغمبر، اے بلی چاہے ترا دیوانہ گوشاں، بلی چاہے ترا مجنون گوشاں، بلی چاہے ترا بے عقل گوشاں، بلے من رب العالمین گوشگاؤں کہ ما أنت بنعمة ربك بمجنون۔ تو دیوانہ ہی نئے، تو بے عقلی نئے، بلکہ من ربا ترا را تمامی کائنات توکا، تمامی عقل مندانی توکا مستریں عقل مند و ہوشیار بنائینتا۔ نو حضرت وہب بن منبہ فرمائنی، خصائص کبریٰ توکا امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ ای روایت را بیان کا۔ اور ابو نعیم حلیۃ الاولیاء توکا حضرت ابو نعیم بھی روایت را بیان کا، ابن عساکر والا بھی روایت را بیان کا۔ وہب بن منبہ، یکے صحابہ، صحابہانی کہ شاگرداں آناں گوشن تابعین، اور تابعینانی شاگرداں آناں گوشن تبع تابعین۔ وہب بن منبہ صحابہانی شاگردے اور مزنیں مزنیں تابعینانی توکا آئی شمار بیتے۔ جناب حضرت وہب بن منبہ رحمت اللہ علیہ فرمائنی، قرأت 71 کتابا، ما 71 کتاب ونتا۔ چنچو کتاب؟ 71 کتاب۔ یعنی اے ہما کتاب کہ اشانی توکا واجہ صفات تنا بیان باں۔ آ جیسا کہ قرآن، قرآن ءَ چہ علاوہ زبور، انجیل، آ الگاں۔ یعنی ہما کتاب کہ آنی توکا صرف واجہ صفات بیان بوتگاں۔ فرمائنی، ما 71 کتاب ونتا، فوجدت فی جمیعها، من تمامی کتابانی توکا واجہ عقل مندی و ہوشیاری ءَ را دیستا کہ واجہ چونیں بلائیں عقل مندی بوتا۔ ان اللہ لم یؤت الناس، اللہ پاکا دنیا ءِ توکا ہمینچو مردم بنائینتا، من بدء الدنیا الی انقضائها، دنیا ءِ شروع ءَ چہ بگر، حضرت آدم ءَ چہ بگر، حضرت آدم ءَ چہ پیسرا بگر، تمامیں کائنات ءَ رب العالمین ءَ ہمینچو انسان بنائینتا، آ تمامینانی توکا رب العالمین ءَ محمد عربی صلی اللہ علیہ وسلم ءَ را عقل مند و ہوشیار بنائینتا۔ آناں بھی عقل داتا، لیکن واجہ عقل مندی اور واجہ ہوشیاری تمامیں پیغمبراں چی بھی زیادہ، تمامیں ولیاں چی بھی زیادہ، تمامیں قطب و ابدالاں چی بھی زیادہ۔ واجہ عقل مندی زیادہ ایں۔ پدا آ ہمے گپا را سمجھارینگے واسطہ یک مثالے دا۔ فرمائنی، الا کحبۃ رمل من بین رمال الدنیا۔ دنیا ءِ توکا اللہ ریک ءَ را بنائینتا، یکے ہاکیں اور یکے ریکیں۔ بچا ہاکے ذرات عموماً حساب نہ باں، بلے ریک کم سے کم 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 ءَ حساب بیتیں۔ انچو کہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام یک رندے واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کرا ات۔ واجہ را گوشتی، یا رسول اللہ، تئی سرا یکے گندے محبت ءِ گوما، شوق ءِ گوما، جذبہ ءِ گوما، یکے گندے درود بوانی، تو زانے آئی ثواب چنچکاں؟ واجہ ہچ نہ گو۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام عرض کو، یا رسول اللہ، من کائنات ءِ توکے ہمینچو ریک اللہ بنائینتا۔ چہ دریائے کنار ریک مچ نا، گوشتی کائنات ءَ ہمینچو ریک اللہ بنائینتا، من ریکا را یک یک دانگ کئیں حساب کت کئیں، بلے ہما ثواب کہ رب العالمین درود برکتا تئی امتا را دنتے، آ ثوابانا من حساب کت نہ کئیں۔ چنچو ثواباں۔ بلے امت مرچی واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرے درود وانگا چی غافلیں۔ چلتا پھرتا بوانے، چلتا پھرتا بوانے۔ اور کتاب توکا وانگا تو فرمائیتی کہ ہر عمل، ہر عمل آئی نیتا بکن قبول بی۔ مثال تو گوشم صدقہ دیں، صدقہ نیتا بکن قبول بی۔ زکات ترا دیگی، زکات نیتا بکن نو قبول بی۔ نماز وانگائے، نماز نیتا بکن قبول بی۔ فرمائیتے اگر یکی درود وانگ نیتا مکن بی، انچو آئی زبانا چی در بے صلی اللہ علیہ وسلم، اللہ ہمینچو ثواب آئی را دا ہما کہ جبرائیل علیہ الصلوۃ والسلام بیان کو۔ نیت مکن انچو بوانی۔ ہمیں واسطہ فرمائن انچو کہ نماز توکا چار رکعت والا نمازے، دو رکعتا ما کہ ننداں، اگر یکے بیحال بو درودی وانت، باز دلچسپیں واقعہ، یکے بیحال بو درودی وانت نا، نو آئی را یاد ات، اچانک آ پاد ات سیمی رکعتا، چارمی رکعتا، نو ما گوشاں کہ آ آخری سجدہ سہو بکن، پرچا بیحال بوتا چی وانتا؟ درودی وانتا۔ گڑا اے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرمائیت کہ اے مردم سجدہ سہو بکن۔ نوں مردماں گو عجیبیں مردمے۔ سوال کنوک سوال کناں نا۔ گوشتی عجیبیں مردمے، بلائیں امام وتارا کن، مردمان درود وانگ نیلی۔ درود وانگ خرابیں چیزے نہ نا، ثوابیں چیزے۔ گوشتی عجیبیں امامے، مردمان درود وانگ نیلی کہ درود وانتا پدا آخر سجدہ سہو بکن، ایشا بلائیں غلطی کتا۔ گڑا یک شپے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وابا۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وابا آتک۔ گوشتی، امام ابو حنیفہ، مردم تئی شکایت کنگا ہاں۔ گڑا گوشتی، واجہ، من چی شکایت کناں؟ گوشی، تئی شکایت کنگا ہاں کہ تو مردمانا درود وانگ نیلگائے۔ یکی درود وانی تو گوشے غلطی کتا، سجدہ سہو بکن۔ گوشتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے اصلا بے حالاں درود واناں۔ من ابو حنیفہ لوٹیں کہ مردم ہوش و عقل مندی توکا، ہوشیاری گوما وتی ذہنا را حاضر بکن، درود را بوانی۔ من نلوٹی کہ بے حال بہ بیت درود را بوانی۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وہدی کہ واجہ ای گپا را اشکاں، واجہ خوش بی، اور واجہ امام ابو حنیفہ گپا را اشکاں، واجہ خوش بی، امام ابو حنیفہ خوش بی۔ گوشتی، من نلوٹی کہ مردم بے حال بباں درود بواناں، مردم ہوش توکا بباں، عقل توکا بباں، نو درود بواناں۔ منی خواہش ہمیشیں کہ مردم ہر وہدا درود بواناں، بلے درود را یاد بکن بواناں۔ ہمے واسطہ من گوشی کہ اے دوئیں رکعتاں چہ بعد اگر یکے درود وانت، آخر سجدہ سہو بکن۔ ما شما گپا اتنے۔ حضرت جبرائیل فرمائیت، اگر یکے درود بوانی، گوشتی، من دنیا ء ریکاں حساب کت کئیں، بلے ہما ثواب کہ اللہ پاک درود برکت ء کہ را دنتے، ما ثواباں حساب کت نہ کئیں۔ جناب حضرت وہب بن منبہ رحمت اللہ علیہ فرمائنی، دنیا ء توکا ہمینچو ریکاں، ہمینچو ریکاں، آئی صرف یک دانگے عقل، یک دانگے اللہ پاک ء چست کتا۔ جناب حضرت آدم علیہ الصلوۃ والسلام ء چہ بگر آخری مردم ء تک داتا۔ لیکن واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء را اللہ پاک ء تمامی ریکاں، تمامی عقل ء را یک جاگہ کتا، محمد الرسول اللہ را داتا۔ یعنی واجہ عقل مندی ہمینچو زیادہ ایں فرمائنی۔ پہ دیما فرمائیتی کہ کان النبی صلی اللہ علیہ وسلم ارجح الناس عقلا و ارجحهم رأیا۔ واجہ جب بھی یک مشورہ داتا، واجہ مشورہ تمامی مردمانی مشورہانی سرا غالب بوتا۔ واجہ کہ گپے جتا، واجہ گپ تمامی گپاں چی زیادہ بہتر و شتر بوتا۔ نو اے گپے سرا حدیثانی توکا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حوالہ چی دو حدیث شمے دیما بیان کئیں۔ یک جمعہ شمارے یاد ایں کہ ابو کبیر ہذلی رضی اللہ تعالی عنہ، آ بلائیں شاعرے آ، آئی گندے یک شعرے ونت، ما یک جمعہ بیان کو آئیے۔ آ وہدی کہ مسلمان بو، واجہ کرا ات۔ نو ہر یک کہ واجہ کرا اتکا، واجہ کرا یک خواہشے ظاہر کتا۔ بچا ابو کبیر ہذلی وہدی کہ واجہ کرا ات، واجہ کرا چی خواہشے ظاہر کو؟ عجیبیں خواہشے ظاہر کو۔ جناب حضرت ابو کبیر ہذلی رضی اللہ تعالی عنہ واجہ کرا ات، واجہ را گوشتے، ان یحل لہ الزنا، یا رسول اللہ، زنا حرامے، لیکن منارا زنا ءِ گوما باز شوقا، من لوٹاں کہ من ہر وہدا زنا بکناں۔ چی گوشتی؟ من ہر وہدا چی بکناں؟ زنا بکناں۔ قرآن فرمائنت، ولا تقربوا الزنا انہ کان فاحشہ۔ زنا ءِ نزدیکا مروے، پرچا؟ بلائیں برائی۔ زنا ءِ نیمگا روے، لوگ ءِ توکا برائی ءِ ہڈا پچ باں، خرابی پچ باں، چک و اولادانی ذہن بھی خراب بوگا لگاں۔ واجہ کہ ابو کبیر ہذلی ءِ گپا را اشکنا، انو مئے زمانہ اگر بوتیں، اگر صحابہانی جندے زمانہ بوتیں، گڑا آہاں ڈائریکٹ تلوار ءَ را کشتگا۔ پرچا کہ ہر وہدا شما اے چیز نوٹ کتا، لیڈرا چہ زیادہ ہما کہ جہلے طبقہ با نا، آنی کرنٹ زیادہ بی۔ یکے کرنٹ ایں، یکے ارتھ ایں نا۔ لیڈر ءِ توکا انچو کرنٹ مان نی، آئی توکا برداشت باز مان۔ شما بلکہ چیز نوٹ کتا۔ مثالے دئیں، انو یک لیڈرے علاقہ ءِ توکا، آئی ووٹر بازاں، مردم آئی بازاں، آئی چاہنے والا بازاں، آئی دیما ہرچی یکے گپے بکناں، خاموش بی، گوش داری۔ ہمے وڑی ہم وڑ نہیں۔ پشتا بلے چاہے ہرچی کاں، آئی ٹرانسفر کاں، چونے کاں، چونے کاں، بلے دیما آئی ءَ ہچ نہ گوشی۔ پرچا کہ آ چاری اگر ما صبر مہ کئیں، مردم منا ووٹ چون دیاں؟ ہاں؟ ما اگر صبر مکئیں، مردم منی چاہنے والا چون بنتیں؟ لہذا آ صبر کن۔ بلے آ جہلے طبقہ مردمانا، اگر تو آہانی کرا لیڈر ادا نہیں، ہمیشانی کرا اگر تو آئی لیڈر بارا گپے بجاں، آ تئی کشگ ءَ سرگی۔ ووٹانی سرا بچاراں۔ ہاں؟ پلانی ووٹریں، پلانی ووٹریں۔ اے برات آئی ءَ را ووٹ دیگا ایں، اے برات آئی ءَ را ووٹ دیگا ایں۔ انچکیں بارے گپے درمیان بی، تو بجاں منا، من جئیں ترا۔ ہاں، نہ براتی خیال ہستیں، نہ پتے خیال ہستیں، نہ تروزتکے خیال ہستیں، نہ ناکوزتکے خیال ہستیں، نہ علاقائی گری خیال ہستیں، ہچ چیزے خیال نہیں۔ بس ہمیش، بس ما پلانی ووٹر اوں، آ پلانی ووٹریں، ما آئی واسطہ بمریں، ایشی واسطہ بمریں۔ ہمے چیزے، پرچا مئے کرنٹ زیادہ ایں۔ بلے واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را بچار۔ ہاں؟ واجہ دیما آئی خواہش ظاہر کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، منی واسطہ زنا ءَ را حلال بکن۔ بچار اللہ نبی ءَ چون سمجھارینت آئی ءَ را۔ اے واجہ عقل مندی ءِ ما گپاؤں، واجہ ہوشیاری ءِ گپاؤں۔ اللہ ءِ پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے ابو کبیر عضلی، یک گپے جواب من محمد الرسول اللہ را بدے۔ ان تحب ان یؤتی الیک ذلک۔ منارا بگو، اگر یک مردمے تئی نیمگا ہمے نیت ءِ واسطہ بے، تو اے گپارا پسند کنے یا کہ انا؟ اگر یکے بگوشی تئی گوہار ءِ گوما من بدکاری کناں، ترارا اے گپ پسند بی یا کہ انا؟ مثال کے طور پر، اگر یکے بگوشی تئی مات ءِ گوما بدکاری کناں، ترارا اے گپ پسند بی یا کہ انا؟ ابو کبیر عضلی گوشگا لگے، لا یا رسول اللہ، انا، کدی بھی من اے گپارا پسند نہ کناں۔ واجہ فرمائیت، فارض لأخیک ما ترضی لنفسک۔ گڑا ہما چیزارا وتی برات ءِ واسطہ پسند بکن، ہما چیزارا کہ تو وتی واسطہ پسند کنگائے۔ یعنی انچو کہ تو نہ لوٹے، یکے تئی گوہار ءِ نیمگا بے، تئی تروزتک ءِ نیمگا بے، تئی ناکوزتک ءِ نیمگا بے، تئی مات ءِ نیمگا بے، اے چیزارا تو پسند نہ کنے، گڑا ہمے وڑا آ مسلمان ہم تئی براتے۔ المسلم اخو المسلم۔ واجہ فرمائنت کہ مسلمان، مسلمان چی بھئی؟ براتیں۔ سورۃ الحجرات ءِ توکا رب العالمین فرمائن، انما المؤمنون اخوہ، مسلمان دومی مسلمان، مومن دومی مومن برات۔ چی بکناں؟ فاصلحوا بین اخویکم، وت ما وتا صلح بکنیں، وت ما وتا یکے دومی واسطہ خیر خواہی بکنیں۔ کدی بھی دومی مسلمان واسطہ خرابی مسوچ۔ ہما چیزارا تو وتی واسطہ پسند کنے، ہما چیزارا دومی برات واسطہ پسند بکن۔ اور ہما چیز کہ ترا وتی واسطہ ناپسندیں، تو وتی واسطہ آ چیزا را نہ لوٹے، گڑا دومی براتے واسطہ ہم اے چیزا را پسند مکن۔ اے ابو کبیر ہذلی، اگر تو گوشے کہ ما اے گپا را نہ لوٹیں، یکے منی لوگا بے غلط کاری نیت واسطہ، انچو دومی لوگا مرو، ہمائی گوما تو بدکاری کنگ لوٹے، آ ہم یکے گواریں۔ ہمائی گوما تو بدکاری کنگ لوٹے، آ ہم یکے تروزتکیں۔ ہمائی گوما تو بدکاری کنگ لوٹے، آ ہم یکے جنکیں چکیں، آئی لختے جگریں، انچو کہ تو وتی واسطہ نہ لوٹے، آئی واسطہ ہم ملوٹ۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو کبیر ہذلی ءَ را نہ جا، آئی ءَ را ہبر نہ دا، بلکہ آئی ءَ را پیار و محبت ءِ گوما، شوق ءِ گوما، وشیں اندازے ءِ گوما، نرمیں گفتگو ءِ گوما واجہ آئی ءَ را سمجھارینت۔ اے واجہ عقل مندی ءَ، واجہ ہوشیاری ءَ۔ اگر واجہ بجتیں، جتی نہ کو، واجہ شہماتے بجتیں، واجہ ہبر بداتیں، درسے کت کتگا، لیکن واجہ عقل مندی ءِ اظہار کو، آئی ءَ را سمجھارینت۔ گڑا آئی ءَ دیما چہ چے گو؟ جناب حضرت ابو کبیر ہذلی رضی اللہ تعالی عنہ عرض کنگا لگے، یا رسول اللہ، فادع اللہ، اللہ ءِ کرا دعا بکن، ہما زنا ءِ شوق کہ منی توکا ایں، اللہ رب العالمین آ زنا ءِ شوقا را منی دل ءِ توکا چی ختم بکن۔ فدعا له، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی واسطہ دعا کو۔ فرمانا دوبارہ کدی بھی زنا وتی جاگہ آئی وتی چمانا چست نہ کو، غیر محرم نیمگا نہ چارے۔ اے کیا؟ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی عقل مندی اظہار کو، ہوشیاری اظہار کو۔ بیا دومی واقعہ نیمگا کہ واجہ عقل مندی منا و ترا را سوج داں۔ دو روایتاں، یکی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گے اور یکی حضرت انس رضی اللہ تعالی عنہ گے۔ مشکات شریف حدیثاں۔ جناب حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائنی، ما واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما مسجدا نشتگ اتاں۔ مسیت کجاما؟ مسجد نبویا۔ اچانک اذا جاء اعرابی، یک دیہاتی ات۔ اور ابو ہریرہ حدیث توکا ایں کہ دیہاتی ہمیدا موجود ا۔ جیسا کہ ادا ما شما موجود انے بیان بوگا ایں، اچانک یکے را ضرورتی بی، حاجتی بی، پاد کیتیں پیشابی ءَ رو، وضوی ءَ رو۔ ہمے وڑا ابو ہریرہ فرمائنی ای پاد ات پیشاب واسطہ ڈنا شو۔ حضرت انس فرمائنی، اذا جاء اعرابی، یک اعرابی ات۔ دوئیں روایتاں۔ آ اعرابی قام یبول، اوشتات، پیشاب کنگا لگے، پیشاب کنگا لگے۔ صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین چارگاں دیہاتیارا، چارگاں اعرابیارا، آیارا گوشگاں، ما، ما، میں بلوچی شے ترجمہ کناں، مکاں، مکاں۔ تو ہچ نہ گوشے، صرف مکاں، آ فوراً تئی نیمگا متوجہ بی۔ صحاباں گو ما، ما، آ فوراً متوجہ بو۔ نو ادا ما یک گپے جنگ لوٹیں۔ حدیث انگا دیما ایں۔ اے حدیث کہ بیان بی، بازیں مردمانی ذہنانی توکا اے گپ کیت۔ گوشی آ اللہ نبی صحابی آ مسیتا چون پیشاب کن؟ اللہ نبی صحابی آ مسیتا چون کائی پیشاب کن؟ چہ ادا سے چار گپاں۔ اولی شے کہ آ دیہاتی آ مسیت ادب و احترام آ چی ناواقف آ۔ مثالی دئیں، انی یک کوئی جٹے، آ نزان کہ بازار چیے۔ میں استاد یک رندے یک حقیقت واقعہ بیان کو، مولانا رحمت اللہ صاحبہ، اللہ رب العالمین آئی عمر توکا برکت مان بکا۔ کلاسا ہمیں حدیثا وانینگا، ہمیشہ مثال ادا من انگت تک یاد ایں۔ گوشی کہ مئے نیمگا یک ماسٹرے یا بلائیں ٹیچرے یا پو، آ ہیڈ ماسٹرے، یعنی برے 500، 600 گونڈو سنبھالگائیں، بلے ات شہرا آئی لوگیا گوشتگا منی واسطہ یک برکئی بیار گو۔ آئی لوگیا ہمودا لوگا چی گوشتگا، بلے بچار برکا دراجینی مبی۔ لوگے کشا اوشتات اور لوگیا گو تئی اے جاگہ تک برکا بی بی، ایشیا چی مگوزی، ای ات شہرا۔ برکا والے دکان شو، برکا ہی چارتا، ای برکا۔ نو چارگا چو معلوم نبی کہ برکا دراجی یا کہ چونی بھئی۔ ہاں، لکیں زانگ نبی۔ نو اشیا چون کو، اشیا ٹرائی کنگ واسطہ برکا وت گورا کو۔ نو دکان والا کندگا لگے اشی سرا، کش و کرے جنین بھی اوشتاتگ، آ ہم کندگائیں، عجیب مردین برکئی گورا کو۔ وتی منا آئیا دیہاتی عقلا را استعمال کو نا۔ کجے عقل استعمال کو بھئی؟ دیہاتی عقل استعمال کو، وتی جاگہ شر را، بھئی دراج بھی بے برنی، پدا کئے شر کاٹ کوٹ کن۔ لہذا ما ہمے دا چی گورے کئیں چیک کئیں۔ وتی جاگہ آئی عقل شر ء، بلے شہرے حساب ء شر نیا۔ پرچا؟ شہرے حساب ء چیا؟ تو ہمودا چی جنے قدارا یک پیتی گوما بگتی، ادا بیارتی، برکارا پیت کتی۔ ہمے وڑے نا؟ نو ہمے وڑا اے مرد کہ گوشتی کہ مسیت ء اوشتات پیشابے کو، اے ہم دیہاتیا، ایشی وتی جاگہ شر کو۔ نو چون شر کو؟ مولانا فضل محمد صاحب فرمائنی کہ مسجد نبوی اے ٹیما 100 گزے گا۔ چنچو گزے گا بھائی؟ مئے کرا فٹ نا، جیسا کہ مئے مسیت توکی حصہ 20 فٹ، برآمدہ 15 فٹ، ٹھیک ہے نا؟ ہمے وڑا مئے آ فٹ نیا 100 گز آ۔ نو 100 گز مزن بیتے یکے۔ اور دومی ایشے کہ ہمودا کہ مسیت جیسا کہ توکی مسجد نبوی حصہ کہ آئی را گوشنتی مسجد توکا آ گونڈیں حصہ یا ہمینچو کہ مردم آئی توکا بیاہاں نماز وانت بکناں۔ آ ٹیما تعداد ہم کم، انچو باز نیا۔ اچھا، نو ڈنے حصہ ای وڑ نیا کہ ڈنی مردمی بزاں کہ ای مسیت حصہ یا کہ انا۔ مثال دئیں، جیسا کہ ادا نو مئے مسیت ء کہ کیت نا، گونڈوئے کسائنی بی بی، آ بھی زان کہ مسیت ء حصہ آ دروازگیں۔ آئی ء چہ بعد مسیت نہیں، پرچا کہ مسیت انچو بنائیں تا، آ دگہ زمین آئی ء درمیان ء وت فرق کن کہ ای مسیت ء حصہ ایں اور آ ڈنے زمین ء حصہ ایں، بلے آ ٹیما مسجد نبوی ء کش و کر دیوار ہم نہ کتگا۔ سنگ ہم نہ بستگا کہ زانگ بہ بی۔ اچھا، ڈنے زمین و اے زمین ء را ہچ فرق نیستا۔ ہمے واسطہ آ دیہاتی ء غریب ء نزانت کہ اے مسیت ء حصہ ایں۔ آئی ء وتی منا دور شو پیشاب ء واسطہ نشت، بلے ہمے حصہ کہ پیشاب کو آ مسیت ء حصہ، بلے آئی ء نزانت۔ پرچا ڈنے حصہ اور مسیت ء حصہ دوئیں گندگا برابر اتاں۔ سمجھگا اے گپ نا؟ نو ایشی ہمودا اوشتات پیشاب کو۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دارگا اتاں آئیارا، ما بوشت پیشاب مکن۔ پرچا؟ تاکہ ما آئیارا سوج بدیاں کہ مسیتی ڈنا برو پیشابا۔ اللہ پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ لا ترزموا، تکلیف مدیے اشیارا، بلتی دعو، بلتی پیشاب کن۔ پرچا؟ ای پیشاب شروع کتا اشیا۔ نو اگر شما بدارتی اچانک ای وتی پیشاب را بداری، ایشی سائن را تکلیف بی، ایشی را بیماری لگی، لہذا بلتی پیشاب آئیں۔ حالانکہ یک نیمگیا صحابانی عقلا، یک نیمگیا محمد رسول اللہ عقلا۔ صحابہ وتی منا شر کنا کہ مسیت ادا پیشاب مکا، ڈنا بلے روتے۔ شر کنا کتے۔ بلے واجہ چے گو بلے پیشاب کن۔ ظاہر ء پورا ہمے وڑ لگگائیں کہ صحابہ گوشگاں کہ شر نہ بوگائیں کہ کجا پیشاب کنگائیں۔ مسیت ء، بلے واجہ عقل مندی و ہوشیاری ء بچار، گوشتی بلے پیشاب کن۔ واجہ ظاہر بی چارے، واجہ باطن بی چارے، بگوشے سبحان اللہ۔ ہاں؟ ظاہر چونیا چارے، بھئی بلے پیشاب کنگائیں، تاکہ آ بزاں کہ محمد رسول اللہ اخلاق چونی اخلاقے۔ یکے باطنی بی چارے، تاکہ آئی را تکلیف مبی، آ مستقبلا بیماری شکار مبیتے۔ پیشاب کنگا چی بعد اللہ پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم اے دیاتیارا توار کن۔ اشیارا گوشی، ان هذه المساجد، مسیت اللہ لوگا، اے پیشاب جاگہ نہیں، گندگی جاگہ نہیں، انما هي لذكر الله والصلاة وقراءة القرآن۔ مسیت اللہ ذکر جاگہیں، مسیت قرآن تلاوت جاگہیں، مسیت نماز جاگہیں۔ اور انوگیں زمانہ ما ہمے گوشیں کہ مسیت دنیائی گپے جاگہ نہیں۔ ادا مئے کرا ما ہمے واسطہ گوشاں کہ مسیت ءَ مردم پرس مداراں، پرچا کہ ادا انچیں مردم کہ آ نزاناں مسیت چی، چوشیں مردم مچی نا، بے عقلیں مردم مچی مسیت ءَ نشتہ سگریٹ ءَ روکاں، کاں نہ کاں شما بازین ءَ دیستا سگریٹ ءَ روکاں۔ مسیت ءَ انچیں مردم کہ آئی ءَ شراب وارتا، آ و نزان کہ شراب پلیت چون وارتگی، مسیت ءَ کہ مسیت ءِ آداب ءِ خیال ءَ نہ کاں۔ سیمی نمبر ءَ مسیت ءَ نشتگاں، بجائے وتی میت ءِ واسطہ، مردگ ءِ واسطہ قرآن ءِ تلاوت بکناں، ذکر و اذکار بکناں، تو منی بڈا بکپ، من تئی بڈا کپیں۔ ہاں؟ ای لیڈر ءِ گپا بجاں، آئی ءِ گپا بکاں، ہاں؟ بھئی پلاں ووٹ بوگاں، کیارا ووٹ دی، ہمے گپا بکاں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائن، مسیت ءِ توکا اے وڑیں گپ کہ یکے کاں، آئی ءِ ثواب، آئی ءِ نیکی انچو سوچنت و ختم بنتے، جیسا کہ آس اشکیں دارا را سوچیت و پر کنتے۔ بہرحال، واجہ ای دیہاتیا را گو، ای مسیت اللہ ءِ ذکر ءِ جاگہاں، نماز ءِ وانگ ءِ جاگہیں، قرآن ءِ وانگ ءِ جاگہیں، ادا پیشاب ءِ جاگہ نہیں۔ واجہ ادا اخلاق ءِ اظہار کو۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عقل مندی و ہوشیاری ءِ اعلان کو کہ محمد رسول اللہ عقلا را بچاریں۔ مستریں عقل اللہ پاک واجہ را داتا۔ حضرت انس فرمائنی، اشیا چہ بعد اللہ ءِ نبیا صحابہ کرامانی توکا چہ یکیا را توار کو، برو یک ڈولے آپا چہ پر بکن بیار۔ نو اے حدیث ءِ توکا اللہ ءِ نبیا زمین ءِ پاک کنگ ءِ طریقہ گوشت گوں کہ اگر یکے پیشاب کن، جاگہ پیشاب کو، آئی را چون پاک بکن؟ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرمائنی، زمین ءِ پاک کنگ ءِ سے طریقہ آں۔ یک طریقہ ہمیش کہ واجہ صحابیا را گو، برو یک ڈولے آپ بیار۔ ڈولے آپ آؤ، روایت توکا کہ واجہ وت ڈولے آپا را زو پیشابانی سرا پر ریت۔ دومی روایت توکا کہ صحابیا را گوشتے کہ ڈولے آپ بیار، اے پیشابانی سرا پر ریچے۔ دوئیں گپ ہستاں۔ زمین ءِ پاک کنگ ءِ سے طریقہ۔ مثال کے طور پر، زمین یک انچیں زمینے کہ آ پیشاب ءَ را چوسگائیں، پیشاب ءَ را جذب کنگائیں، آپ ءَ را جذب کنگائیں۔ یک طریقہ ایشیں کہ ہما پیشاب ءِ حصہ آئی ءَ را، آئی ءِ آکا را بکش، آئی ءِ آکا را بکش، ڈنا دور بدے، آئی ءِ بدلا دگہ جاگہ یا چی پاکیں آک بیار، اے جاگہ ایر بکن، اے زمین پاک بیتیں۔ دومی نمبر ءَ یک انچیں زمینے جیسا کہ ریک والا زمینے، ریک والا جاگہے، آپا را جلدی چوسیتیں، پیشابے کو۔ نو بازیں مسیتاں جیسا کہ صحن شریا نہ بنتا، اودا ریک ریتکا، گونڈو یا مثال کے طور پر پیشاب کو۔ نو اے جاگہ پاک کنگ ءِ طریقہ اشیں کہ ادا آپ بریچ، ہمینچو آپ کہ پیشاب ءَ چہ، پیشاب ءِ مقدار ءَ چہ زیادہ بہ باں، آپاں بریچ، انتظار بکن تاکہ زمین اے آپاں بچوسی، جذب بکن۔ پدا آپ بیار، پدا بیا ہمے جاگہ بریچی، پدا انتظار بکن، زمین اے دومی نمبر ءِ آپاں بچوسی، پدا کہ چوستنت، پدا برو آپ بیار، پدا ہمے جاگہ بریچی، انتظار بکن کہ زمین اے آپاں بچوسی۔ سے چکر ہمے وڑ بکن، اے زمین چی بیتی؟ پاک بیتی، ایشی آکے در کنگے وڑا ضرورت نہیں۔ پرچا؟ سے رندا کہ تو آپ پر ریت، اے پیشاب زمین مکمل وتی توکا جذب کو، نو سبرا آئیے ناپاکی آگے ہچ وڑی گنجائش نیستی۔ اچھا، سیمی نمبر ءَ مثال کے طور پر مئے مسجد اے ٹائل والا ایں۔ نو اے ٹائل والا جاگہ یا کہ یک گونڈو یا پیشاب کو مسیت ءِ درمیان ءَ یا کہ مسیت ءِ کنارہ ءَ۔ اگر مسیت ءِ درمیان ءَ پیشاب کو، نو آئی ءِ طریقہ چی ایں؟ اگر تو ایشی ءَ را آپ پر بریچے، اے قطرات ادا شنگ باں، آودا شنگ باں، بلکہ اے وڑیں جاگہے پش بکپی کہ آودا اے پیشاب قطرہ انگا ہست بی۔ لہذا اے چیزا چہ بچگے واسطہ ہما جاگہ جندا یک بری گدے بزور آ جاگہ را صاف بکن، ہمے پیشابانا صاف بکن، گدے گوما، اشکیں گدے گوما۔ پدا برو ہمے گدا بشود، پدا آپا چہ ترے بکن بیاری، پدا ہمے جاگہ بلتاری۔ بلی اے کمکے ہشک بی۔ پدا برو گدارا تر بکن، پدا بیا اے جاگہ بلتاری۔ پدا برو گدارا تر بکن، پدا بیا اے جاگہ بلتاری۔ نو اے جاگہ پاک بیتیں، ایشی توکا انچو مشقت و تکلیف ہم نیستیں۔ ہاں، اگر یک گونڈو یا مسیت یک انچیں حصہ یا پیشاب کتا کہ آودا تو آپ پر ریچے آپ ڈنا رواں، گڑا آودا گدے گوما صاف مکن، بلکہ بالٹی آپ بیار، آئی را بشود، صاف بکن، آپانا انچو بریچ کہ آپ ڈنا در بیاہاں، اے وڑا زمین پاک بی۔ پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے صحابہ کراماں، انما بعثتم میسرین ولم تبعثوا معسرین۔ یکے میسر، یکے معسر۔ یا گوما، اے صحابہ کراماں، اللہ پاک شمارا دنیا توکا آسانی کنگے واسطہ پیدا فرمائینتا۔ ولم تبعثوا معسرین، اللہ شمارا تکلیف دیگے واسطہ پیداک نہ کتا۔ لہذا اے کہ پیشاب ہا، ما ہمے واسطہ گو کہ اشارا بل پیشاب کن تاکہ اشارا تکلیف مبی۔ اے واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عقل مندی و ہوشیاری بارہا چیزے معروضات اتاں، قرآن و حدیثات شمے دیما پیش کتاں۔ رب العالمین منار شمارا دین فہم و سمجھ نصیب بفرمائنی۔ وما علینا الا البلاغ المبین۔